Девонаву дилбастаи иқболи худат бош, саргарми худат, ошиқи аҳволи худат бош. Духтарои ҷон, дароед, дар Тозон кор кунед барои худтон. Бибинед, шоири бузург чӣ гуфтааст: девонаву дилбастаи иқболи худат бош, барои худтон касе шавен, дар зиндагӣ мунтазири ҳеҷ кас намешавен. Дар ширкати Тозон афкаи хосият барои мову шумо беҳтарин имкониятҳоро фароҳам овардааст. Барои ҳамин ин имкониятҳоро аз даст надиҳен, дароен, кор кунену болои пои худтон истод шавен. Вақте ки шумо дар ширкати Тозон кор медроен, кор мекунен, дар зиндагӣ мунтазир намешен, пеши касе гардан хам намекунен, сар хам намекунен. О, меган ку пеши ҳар кас хам макун гардан, ки ҳайронат кунанд, обрӯят бурдаву бадтар парешонат кунанд. Барои ҳамин бидроен, духтарои ҷун, дар ширкати Тозон кор кунен, пеши ҳеҷ кас сар хам накунен, худтон болои пои худту истод шавен, худту барои худту касе шавен. Ассалому алайкум, дӯстон ва тамошобинони азиз. Умедворам, ки соз ҳастед, хуб ҳастед. Худоро шукр, мо ҳам созем, нағзем. Дӯстони азиз, иҷа ман торти медовик мекунам. Да дигар навором дигар намуд медовик карагим, а иҷада карамельный медовик мекунам. Чи хостум, ки шумо да навор кунам. Иҷа шакарай, 450 грамм шакар, 5 дона тухм, 950 грамм орд, 330 грамм сливочный масло, 4 қошуқ асал. И асали магазиния, хай, фарқ надора, магазиния, домашняя, чӣ хеле боша, мешава. Иҷа ҳоли бо мода чӣ мерава? Уксус, сода, разрыхлитель. Хай, навора тамошо кунед, иншолло, ки шумода маъқул мешава медовики ман. Мо ака шакара болои плитада мемонем. Болои плитада шакара мондум, чи месӯзонемша, шакара месӯзонем. Хай, тамошо кунед, иншалло, ки маъқул мешавад. مادر دورت بگردم که شبها ناله کردم، نخفتی در برم بودی که ما آسوده گردم. به سر سایه بمانی، کمی کن شادمانی، مادر دردت به جونم، پای ما دادی جوانی. آی، کسی جای تو را هرگز نگیرد. نگاهم کن، دلم آروم بگیرد. به پایم داده ای ماه جبینت، بمیرم غصه هایم کرده پیرت. کسی جای تو را هرگز نگیرد. نگاهم کن، دلم آروم بگیرد. به پایم داده ای ماه جبینت، بمیرم غصه هایم کرده پیرت. مادر دورت بگردم که شبها ناله کردم، نخفتی در برم بودی که ما آسوده گردم. به سر سایه بمانی، آخ کمی کن شادمانی، مادر دردت به جونم، پای مو دادی جوانی. آی، کسی جای تو را هرگز نگیرد. نگاهم کن، دلم آروم بگیرد. به پایم داده ای ماه جبینت، بمیرم غصه هایم کرده پیرت. کسی جای تو را هرگز نگیرد. نگاهم کن، دلم آروم بگیرد. به پایم داده ای ماه جبینت، بمیرم غصه هایم کرده پیرت. غصه هایم کرده پیرت، غصه هایم کرده پیرت. خواب بودم، خواب دیدم مردم، بی نهایت خسته و افسردم. تا میان گور رفتم دل گرفت، قبر کن سنگ لحد را گل گرفت. بالش زیر سرم از سنگ بود، غرق ظلمت سوت و کور و تنگ بود. هر که آمد پیش حرفی راند و رفت، سوره حمدی برایم خواند و رفت. خسته بودم هیچ کس یارم نشد، تشنه بودم در پی یک جرعه آب. آمدن از راه نزدم دو ملک، تیره شد در پیش چشمانم فلک. یک ملک گفتا بگو دین تو چیست، دیگری فریاد زد رب تو کیست. گرچه پرسش ها به ظاهر ساده بود، لرزه بر اندام من افتاده بود. چهره ام از شرم می شد سرخ و زرد، بار دیگر بر سرم فریاد کرد. در میان عمر خود کن جستجو، کارهای نیک و زشتت را بگو. هرچه می کردم به اعمالم نگاه، بر زبان آوردنش دشوار بود. چاره ای جز لب فرو بستن نبود، گرز آتش بر سرم آمد فرو. چون ملائک ناامید از من شدن، حرف آخر را چنین با من زدن. عمر خود را ای جوان کردی تباه، نامه اعمال تو باشد سیاه. ما که مأموران حق داوریم، پس تو را سوی جهنم میبریم. ناامید از هر کجا و دلفکار، میکشیدندم به خفت سوی نار. ناگهان الطاف حق آغاز شد، از جنان درهای رحمت باز شد. مردی آمد از تبار آسمان، دیگران چون نجم و او چون کهکشان. صورتش خورشید بود و غرق نور، جام چشمانش پر از خمر طهور. چشمهایش زندگانی می سرود، درد را از قلب انسان می زدود. بر سر خود شال سبزی بسته بود، بر دلم مهرش عجب بنشسته بود. کی به زیبایی او گل می رسید، پیش او یوسف خجالت می کشید. دو ملک سر را به زیر انداختن، بال خود را فرش راهش ساختن. غرق حیرت داشتن این زمزمه، آمده اینجا حسین فاطمه. صاحب روز قیامت آمده، گوییا بهر شفاعت آمده. سوی من آمد مرا شرمنده کرد، مهربانانه به رویم خنده کرد. گشتم از خود بی خود از بوی حسین، من کجا و دیدن روی حسین. گفت آزادش کنید این بنده را، خانه آبادش کنید این بنده را. این که اینجا این چنین تنها شده، کام او با تربت من وا شده. مادرش او را به عشقم زاده است، گریه کرده بعد شیرش داده است. خویش را در سوز عشقم آب کرد، عکس من را بر دل خود قاب کرد. بارها بر من محبت کرده است، سینه‌اش را وقف هیئت کرده است. سینه چاک آل زهرا بوده است، چای ریز مجلس ما بوده است. اسم من راز و نیازش بوده است، تربتم مهر نمازش بوده است. پرچم من را به دوشش می کشید، پا برهنه در عزایم میدوید. بهر عباسم به تن کرده کفن، روز تاسوعا شده سقای من. اقتدا بر خواهرم زینب نمود، گاه میشد صورتش بهرم کبود. تا به دنیا بود از من دم زده، او قضای روضه‌ام را هم زده. قلب او از حب ما لبریز بود، پیش چشمش غیر ما ناچیز بود. با ادب در مجلس ما می نشست، قلب او با روضه ما می شکست. حرمت ما را به دنیا پاس داشت، ارتباطی تنگ با عباس داشت. اشک او با نام من می شد روان، گریه در روضه نمی دادش امان. بارها لعن امیه کرده است، خویش را نذر رقیه کرده است. گریه کرده چون برای اکبرم، با خود او را نزد زهرا میبرم. هرچه باشد او برایم بنده است، او بسوزد صاحبش شرمنده است. در مرامم نیست او تنها شود، باعث خوشحالی اعدا شود. سختی جان کندن و هول جواب، بس بود بهرش به عنوان عقاب.